السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ ثم أنشأنا من بعدهم قرنا آخرين فأرسلنا فيهم رسولا منهم أن اعبدوا الله ما لكم من إله غيره أفلا تتقون۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ جی بلوچ راج، اللہ ءِ نظام و قانون و اللہ ءِ شریعت مارا چی رہشونی کناں۔ ثم أنشأنا من بعدهم قرنا آخرين۔ سیدنا نوح علیہ الصلوۃ والسلام ءِ اے دور و اے زمانگ و اے قوم و اے طائفہ و اے ہستیانی تمامینانی ختم کنگا و رند اللہ فرمان کن، دگہ قوم من پیدا کو، أنشأنا، پیدا کرت من اللہ دگہ قوم بغیر ایشاں، اے شتاں خلاص۔ چہ ایشان و رند اے جاہانی مالک، اے ملکانی مالک، اے ڈن و ڈگارانی مالک، اے بادشاہی و سلطنتانی و میر و سرداریانی مالک دگہ من پیدا کو۔ قرن یعنی زمانگ۔ آ زمانگانی تہا دگہ انسان ہست۔ دگہ پیدا کو۔ زمین پر کو۔ و آ دگہ قوم و زمانگ کہ اہتاں، آیانا ہم آیانی تہاری و گمراہی سرا یلہ کنگ نہ بو۔ آیانی سرا ہم اللہ مہربانی نازل بوت۔ فأرسلنا فيهم رسولا۔ آدگہ قومانی سرا، آدگہ راجانی سرا ہم فرمان کہ ما وتی رسول و قاصدان دیم the. آ رسول و قاصد کہ ما قومانی تہا دیم داتن، آیان اے گونی قوما ہبری خلق کرتن، پیدا کرتن، جاگہ داتن۔ اے کلیں زمین گوں وتی پراہی و دراجیا پہ ہمے چندے قوماں یلہ دات، بلے پدا ہم وتی رسول و قاصد دیم داتن پہ ایشانی رہشونی خاطرا۔ و رسولاں آیانا ہر رسولی گوہی ببی، چہ سیدنا نوح علیہ السلام و بعد ہرچ پیغمبرے و رسولی کہ ببی، کجام ملک و ڈیہ و ملک و زمانگیا رسول کہ اہت، رسول وتی قومانا اے گپ گوشت، أن اعبدوا الله، اللہ بندے، اللہ بندگی بکنے۔ اللہ بندگی پہ ہمے خاطر بکنے کہ ما لكم من إله غيره، بغیر اللہ ذاتا شمارا دگہ معبودی نیست۔ اللہ بندگی بکنے۔ أفلا تتقون، شما چہ اللہ ناراضگی و آئی عذاب آیگ و تباہی ء قیامت بازپرس ء زاناں نہ ترسے؟ ہرچ رسولے کہ آ، آئی وتی قوم و راجانا ہمے خبر گوشتاں۔ رسول دیم the, رسول اے خبر گوشتاں، رسول اے ہم گوشتاں کہ ذرا نہ ترسے چہ خدا۔ اے نوح علیہ السلام ء دور زمانگے ٹک و نشان انگا ہستاں۔ چی بو نتیجہ آئینی انکار و نہ منگے شوئے بہتر نہ بی۔ گڑا قومان چی جواب دات؟ و قومانی کجام طبقہ اول جواب دات؟ دیمے انشاءاللہ درس تہا ما شما ہما آیت تلاوت کنیں۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.